الأعزاء غادي نديرو اليوم الحصة ديال لي زيكزارسيس دابروفونديسمون، c'est-à-dire تمارين شي شوية فيهم تزاد فيهم شي شوية الصعوبة إلى غير ذلك. Alors, on commence par l'exercice 1. Soit B est égal à 16 moins 7 fois 2 moins 2. Alors, la consigne A. Place les parenthèses dans B pour trouver 16. B. Même question pour que l'on trouve 4. Voilà. Donc, la consigne de A me demande de placer les parenthèses dans l'expression B. Je vais placer les parenthèses, et elle nodal les parenthèses de l'expression B pour que l'on trouve, pour trouver 16, c'est-à-dire ملي نوضع les parenthèses ونحسب B خصني نلقى القيمة ديالها 16. Même question, السؤال الثاني B, même question pour que l'on trouve 4, c'est-à-dire نوضع les parenthèses B باش ونحسبها وخصني نلقى في la valeur ديال B 4. Donc on commence par solution. Solution, alors on commence par A. Alors A, c'est-à-dire B est égal à 16 moins 7 fois 2 moins 2. إذا هنايا باش نوضع لي بارونتيز خص نفكر نجرب ناخذ الوساخ ديالي ونجرب نوضع لي بارونتيز، مثلا نوضع البارونتيز اونتر دو، تجمع ليا هاد لا ديفيرونس اونتر دو اي دو، دو موان دو، ونحسب نوضعها اونتر، ندير 7 فوا دو اونتر بارونتيز، ولا ندير 16 موان 7 اونتر بارونتيز، ولا ندير هاد 16 موان 7 فوا دو اونتر بارونتيز ونحسب، ولا ندير 7 فوا دو موان دو اونتر بارونتيز ونحسب. c'est-à-dire je dois calculer ونجرب ونشوف. alors إذا نتوما إلا شفتوا هاد التمرين غادي تاخذوا الوسيخ ديالكم وتجربوا وتحاولوا تجاوبوا وتقارنوا الجواب ديالكم مع الجواب اللي بغيت نعطيكم. alors هنايا نمشيو نشوفوا سي إلا درت لي بارونتيز مثلا هنايا في ما بين 7، ندير هاد عملية ضرب بين قوسين مثلا، إلا درتها غادي تولي عندي وتنعرفوا إلا كانوا القوسين في لا سويت دوبيراسيون راه هما باش نبداو داك لو كالكول اونتر بارونتيز هو باش نبداو في الانجاز. ثانيا لا ريغل اللي درنا اشنو درنا، قلنا الى لي بارونتيز الى توضعوا في العمليه راه تغيروا الترتيب ديال الحساب. اذا هنايا شونج لوردر دو كالكول. اذا هنا مثلا درتها هنا، درت القوسين ما بين هاد لا ملتيبليكاسيون، شنو يولي عندي؟ خصني نسبقها هي الاولى. اذا بتولي عندي 16 غندير هادشي ذهنيا 16 موان، الوغ 7 فوا 2 سي 14، بتولي عندي هنا 14. هاهي 14 الا درت القوسين اونتر 7 اي 2. الوغ ما بين لا ملتيبليكاسيون، اذا هنايا غادي تولي عندي 16 غادي نسبق هاد، بتبقى عندي موان اي موان، غادي نسبق هاد الاولى 16 moins 14 c'est 2 et 2 moins 2 est égal à 0. إذن ما لقيتش 7، je n'ai pas trouvé 7. voilà. إلا درت القوسين ما بين هاد لا ديفيرونس الأولى لا سوستراكسيون، 16 moins 7 درتها بين قوسين، 16 moins 7 بتولي عندي 9. 9 عاد بغيت ندير لا ملتيبليكاسيون عاد la soustraction. 9 fois 2 est égal à 18. 18 moins 2 est égal à 16. Voilà. يمكن ندير قوسين ما بين هاد la différence là. إذا نديروها 16 moins 7 voilà fois 2 moins 2. Alors je continue ici. 16 moins 7 c'est 9. 9 fois 2, moins 2. Alors, là, on va la multiplication. 9 fois 2, c'est 18. 18 moins 2 est égal à 16. Et donc, je peux placer
je peux placer les parenthèses. La première opération c'est la soustraction 16 moins 7 ou تعطيني نتيجة 16. كاين une autre solution نديروها هنا. B est égal à 16 moins 7 fois 2 moins 2. Alors regardez où je vais placer les parenthèses. غادي ندير les parenthèses هنا. Je place les parenthèses حول 2 moins 2, c'est-à-dire dès que la deuxième soustraction. ونشوفوا. J'additionne 16 moins 7, et donc 2 moins 2 c'est 0, fois 0. 7 fois 0 c'est 0, et 16 moins 0 c'est 16. Voilà. إذا في هذه الحالة عندي دو سوليسيون. يمكن ندير لي بارونتيز في العملية الأولى ديال الطرح، ويمكن نديرهم في العملية الثانية ديال الطرح 2 moins 2. Et c'est ça. Alors maintenant on passe à B. La question B. Même question pour que l'on trouve 4. Donc, c'est le cas B est égal à 16 moins 7 fois 2 moins 2. est égal à 4. Alors, je place les parenthèses et je calcule. Il a درنا هادو الاولين اللي درنا هنا بيان سور راه ما غاديش يعطيونا 4. حنا درناهم في لا كيستيون. اذا غادي نحاولوا نبدلوا. الا درتهم هنا مثلا درت لي بارونتيز في لا ملتيبليكاسيون او في لا سبستراكسيون الثانيه اللي تولي عندي 7 fois 2 مثلا 7 fois 2 c'est 14. 14 moins 2 c'est 12. 16 moins 12, c'est 4. Et voilà. C'est ça. Et dans la ligne coin 16, moins, et je place les parenthèses, fois 2, moins 2. هنا ملي وصلت ملي حطيت لي بارونتيز تتولي عندي خصني نسبق لي كالكول اونتر بارونتيز. إلا جيت لهاد الكالكول اونتر بارونتيز فيه لا ملتيبليكاسيون فيه لاديسيون لا سوستراكسيون. الوغ ما بين هاد الجوج خصني نسبق لا ملتيبليكاسيون. 7 fois 2 c'est 14. 14 moins 2 c'est 12. إذا تتولي عندي 16 moins 12 est égal à 4. Et voilà. إذا هنايا لي بارونتيز كاينين اللي ياخذوا ليا هاد العمليتين اللي في الاخر بجوج. Voilà. Alors on passe à l'exercice 2. Calculer 5 fois 4 plus 6 fois 3 plus 2. B. Quelle est la plus grande valeur qu'on puisse obtenir en ajoutant des parenthèses dans l'expression 5 fois 4 plus 6 fois 3 plus 2. C'est-à-dire, on ajoute encore les parenthèses. Et donc, on passe à A, on calcule l'expression 5 fois 4 plus 6 fois 3 plus 2 égale. Alors là, ما مسميناش ماشي مشكل. عندي l'expression c'est une suite d'opérations sans parenthèses. وحنا كنعرفوا la règle ملي ما تيكونوش عندنا لي بارونتيز اشنو هما لي زوبيراسيون اللي تنسبقوا وشنو هما لي زوبيراسيون اللي تنوخروا. هنا عندي لا ملتيبليكاسيون اي لاديسيون، عندي دو فوا لا ملتيبليكاسيون وعندي دو فوا لاديسيون. اذا غادي نسبق لا ملتيبليكاسيون بيان سور. دونك je commence par 5 fois 4 et 6 fois 3. 5 fois 4 est égal à 20 et plus 6 fois 3 est égal à 18 et plus 2. Et maintenant, j'additionne. 20 plus 18, c'est 38, plus 2 est égal à 40. Voilà. Alors maintenant, j'ai calculé l'expression. Deuxième question. Quelle est la plus grande valeur qu'on puisse obtenir en ajoutant des parenthèses dans l'expression? Voilà. إذا هنا
غادي خصني نضيف نوضع لي بارونتيز في ليكسبرسيون على اساس انني خصني ملي نحسب هاد ليكسبرسيون نلقى لا بلو غروند فالور، نلقى لا بلو يعني نلقى اكبر قيمه تعطيني اكبر عدد. Donc P est égal, alors je réécris là l'expression. On dit égal, on a les parenthèses. Alors باش نكبر انا هاد الفالور شنو هما العمليات؟ تندير اون بوتيت ريفليكسيون مع راسي باش نكبر انا هاد العدد هنا، هاد الحساب شنو هما العمليات اللي ممكن يكبروا لي لا فالور القيمه العدد الاخير. هما اللي تيكبر لي العدد هو الضرب. اذا غادي نحاول وهنا عندي اعداد صحيحه طبيعيه، ما عنديش الاعداد الكسريه ولا عندي القسمه ولا عندي الوغ عندي فقط الضرب والجمع. اذا هنايا باش نكبر غادي نشوف نضرب عدد في اكبر عدد. هنا في ليكسبرسيون عندي 5 في 4 زائد 6 في 3، غادي 5 في 4 غادي نكبر واحد فيهم، مثلا نكبر 5 نكبر 4 نكثر فيه نزيد فيه شي حاجه نزيد عليه شي حاجه. جو لو اجوت كيلكو شوز. 5 اش ممكن نزيد عليه؟ ما حداهش شي عدد اللي نزيد عليه. 4 ممكن نزيد فيه، علاش؟ حداه 6 حداه 6 وحتى 6 في 3 هاد 6 ممكن نكبرو نزيد فيه. الوغ 3 تا هو نزيد فيه نزيد عليه شي حاجه. هاد 5 ما يمكنش نزيد عليه لانه ما حداش، ما قبل منه حتى شي عدد. كاين 4 ممكن نزيد عليه 6، وهاد 6 ممكن نزيد عليه 4 فوالا. هاد 3 تا هو ممكن نزيد فيه هاد 2 باش يكبر وتولي عندي لا ملتيبليكاسيون. اذا جو بو بلاسي لي بارونتيز ايسي، بدل فاش 5 تضرب في 4 تضرب في 6 زائد 4 زائد 6، اذا تضرب في 10. وملي عندي لا ملتيبليكاسيون هنايا حتى هاد 6 ها هو زدتو هنا زدت عليه 4 وبغيت تضرب في 3. الوغ حتى هاد 3 تا هو ممكن نكبرو باش يكبر تولي لا ملتيبليكاسيون تعطيني واحد العدد كبير. ممكن حتى هاد 3 الوغ جو لوي اجوت 2 فوالا. إذا هنايا هاد ليكسبرسيون ممكن تعطيني أكبر عدد. فوالا دونك جيفيكتو لي كالكول. إذا هنايا ولات عندي سويت دوبيراسيون افيك بارونتيز. إذا غادي نسبق لي كالكول اونتر بارونتيز. دونك 5 فوا 4 بلس 6 سي 10 fois 3 plus 2 est égal à 5. إذا هنا عندي جي أوبتوني لا ملتيبليكاسيون. لا ملتيبليكاسيون كنعرفوها هي تضاعف العدد تيولي كبير. إذا هنايا ولات عندي 5 fois 10 fois 5. 5 fois 10 50. 50 5 fois c'est 250. Voilà. Et vous voyez, lorsque j'ai placé les parenthèses, شوفوا واش ولا عندي العدد في ليكسبرسيون الاولى فاش حسبتها عندي فقط 40. Alors là, lorsque j'ai placé les parenthèses, j'ai obtenu un nombre très grand que 40, 250. Voilà. قبل ما ننهيو هاد الحصة، إلا كثرتوا من التمارين بزاف راه تكون عندكم فرص فين تعرفوا أشياء جديدة. هادوك لي تروك ديال لي زيكزارسيس إلا بحال هاد اللي درنا راه فيهم مثلا بلاسي لي بارونتيز، سيتادير هادو كلهم تيدوروا حول لي ريغل اللي قريناها في الدرس ديال سميتو. اذا هنايا الا كثرتي من التمارين تتمرن بزاف وتتعاود تستحضر القواعد وتفكر فيهم، ولا درتي التمرين تعطيك فرصه انك تبحث ترجع للدرس الى غير ذلك، تشرح الكلمات
وعودوا ردوا البال لي فيرب دو لا كونسين. لو فيرب اشنو تيقول ليا، اشنو باش تيأمرني، شنو العمل المطلوب مني نقوم به. فوالا. اذا وكثروا من التمارين بزاف باش ترسخ في الدين ديالكم المعارف والمعلومات كاع اللي قريتو في الدروس الى غير ذلك. اذا الحصه القادمه غادي نديرو دي زيكزارسيس ان بو ديفيسيل دو سانتيز، يعني التمارين التوليفيه غادي يكون فيها مثلا صعوبات بزاف الى غير ذلك. الوغ اذا في الاخير شكرا على التتبع وعلى سميتو على التشجيعات، وما تنساوش ديروا لايك وتشاركوا في القناه باش دائما يوصلكم الجديد ان شاء الله. ولا عندكم شي اقتراحات خليوها ليا في التعاليق. الى عندكم تمارين شي نوع بغيتو نصحوه او ندرسوه او نفكروا فيه الى غير ذلك، ممكن تكتبوه لي في التعاليق ولا تصيفطوه لي في الواتساب الى غير ذلك. شكرا على التتبع والى الغد ان شاء الله.